السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني إسرائيل قد أنجيناكم من عدوكم وواعدناكم جانب الطور الأيمن، وواعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى، كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي فقد هوى. وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى۔ نوں خبر دیم کہ پہ بنی اسرائیل۔ او بدبختیں بنی اسرائیلیاں، شما چے دیستہ، نوں شمارا چے کنگی، گوش بدارے۔ اول بچارے اے گپا، قد انجیناکم من عدوکم، چہ اے ظالم و زوراور و تباہ کنوکیں دشمن چون رکینت من شمارا۔ دیستش نا؟ بے حال نہ چہ آ خبرا۔ و دومی، وعدناکم جانب الطور الایمن، ما کوہ طور راستی گورا شمارا قول وعدہ ای داتا کہ ہمود بیائے تو سیدنا موسیٰ علیہ السلام ہمراہی ءَ اللہ رسول ءِ خبر و گپ و حکمان بزورت و حکم پنت و نصیحت پہ شما نازل بوتگ۔ اے ہبر بے حال یا یاد ایں شما؟ وانزلنا علیکم المن والسلوى۔ یاد ایں شمارا کہ من اللہ پہ شما ایر گہتگ چہ آسمان ءَ من و سلوا۔ من بینگ ءِ پیمیں یک چیزے، وشتامیں، وشبوئیں، چہ لذت و تاما پریں۔ سلوا یک مرگکی کہ مئے شمئے بلوچی ءَ سیسی کہ گوشن لہتے، مئے بمپشتی لہجہ ءَ ما گوشیں سیسو۔ ہمے مرگ یا ہمشی پیمیں۔ و اتفاق ءِ گپے کہ چہ اے جنگلی وحشییں مرگکاں کہ آیانی گیشتر شکار کنگ ورگ بی، اے مرگک ءِ گوشت یک عجیبیں وشیں تامے، گرادگ ءَ وشیں، پچگ ءَ وشیں۔ و آ وقت ءَ مردماں سک باز کہ گپتہ، ہشکش کرتہ و رندا ہم گراستہ وارتگ۔ اے یاداں شمارا؟ نجات اندہ چشم دشمن۔ کوہ طور راستیں گورا شمارا قول وعدہ ایں داتہ۔ شمئے سرا من و سلوائیں ایر گہتہ۔ کلوا من طیبات ما رزقناکم۔ چہ اے پہک و پاک و پلگاریں چیزے کہ ما شمارا روزی داتگا، شر بورے، تا سیرا بورے۔ تا وارت کنے بورے۔ رے چکائی مکنے۔ بورت ہمیکہ کہ شمئے دل لوٹ۔ من طیبات، یعنی پاکیزہ روزی۔ من پاکیزہ، سلوا پاکیزہ۔ بورت چہ ہمشہ۔ ولا تطغوا فیہ، منی داتگیں روزیانی تہا حد و حدود ملپاشے۔ بورت شکر بگرے کہ من اللہ پہ شما چون انتظام کرت۔ اے مرگک کہ شمئے دست ءَ کشا، دست ءَ دراج کن، بگری و ہلار کن، پچ بورے۔ آ دگرے کہ انچو ہمدا یلہ آں بازار ات شمئیگا، شمئے لوگی مرگ اے اندازہ شمئے نزدیک ءَ نہ آیاں کہ اے سیسو بیچارگ شمئے رزق روزی کرتہ و اللہ یلہ داتگ انت۔ ولا تطغوا فیہ۔ اے منی داتگیں رزق روزیانی تہا چہ حد ءَ سرگوازی مکنے۔ فیحل علیکم غضبی، اگر شما چو کو گڑا من اللہ قہر و غضب شما سر گورا۔ ومن یحلل علیہ غضبی فقد هوی۔ اللہ فرمائے، ہر کسی سرا کہ من اللہ قہر کپ، اتبا، فقد هوی۔ ومن یحلل علیہ غضبی فقد هوی۔ گڑا آ تباہ و برباد۔ کوتاہی بو، کمی بو، وانی لغفار لمن تاب، وانی لغفار۔ من اللہ درگوز کنوکوں، بخشوکوں، معاف کنوکوں، ہما کسانی کہ توبہ کن۔ کوتاہی بو، شتر۔ لغفار، انی لغفار، من غفار و پروانے۔ برتر، برترگا پیش دار، پشومانی پیش دار، کمیا قبول کا، سیلک۔ و انی لغفار، اے شرطاں کسی پورا بکن، پر آئی من غفار ہوں۔ چیا شرط؟ لمن تاب، توبہ بکن، و آمن، پدا وتی ایمان قوی و محکم بکن، و عمل صالحا، نیک و شائستیں کار و کردار انجام بدن، ثم اهتدى، پدا راہ راست سرا و ہدایت راہ سرا بوشت۔ درے روچا وترا مشترین، درے روچا راہاں یلہ مکن، گڑا من پرے غفور۔ کمی و کوتاہی ہرچی کہ بوتا، اگوستا و شتگاں، انسان وترا بداری و ہر وقتی کہ کمی کوتاہی کہ کیتیں، اللہ طرفا کہ رجوع کا، اللہ غفور الرحیم گندی۔ و دیمے بحث تہا انشاءاللہ، دیمے آیتانی تہا، دیمے خبر میں شمے دیما کایاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔